سائين السلام عليڪم. وعليڪم السلام سائين. خير سائين ڏسو. خير لڳو پيا آهي. ڇرڪو ڇا ٿا سائين؟ نه سائين بس. نه تان مرد پنهنجي سائيڊ تي ويهه نه سائين. بس صحيح ڳالهه آهي پر مان به مرد تان مرد جيئن ڇرڪي ويو ايڏو معنيٰ جيئن ڪو عورت تان هجو مان مرد هجان ائين ڇرڪي ويو نه. بس سائين تان حڪم ڪيو ڇا ڪنهن ۾ ڪم آهي؟ نه نه ڪم ڪنهن ۾ نه آهي سائين مان ڪاڏي وڃان پيو تان به ڪاڏي وڃو پيا؟ ها سائين مان ٽرين جي انتظار ۾ ويٺو آهيان ڪراچي ٿو وڃان. ڪراچي ٿا وڃو ها ته مان به وري جيڪو وڃان پيو نه ڪاڏي معنيٰ ٽرين نه آئي آهي اڃا. نه سائين ٽرين نه آئي آهي. ويگن به دير ڪئي آهي. هيڏي ويگن ڪاڏي آئي ٿي؟ ڇو روڊ نه آهي ڇا هيڏي؟ هي ريلوي بند آهي اسٽيشن تي ويٺو آهيان شڪارپور پليٽ فارم تي ويٺو آهيان. روڊ ته آهي نه رستو آهي نه ڇو؟ نه بابا هي لوهه جون پٽڙيون هتي روڊ نه آهن ڀتر وڇايا پيا آهن هتي. ها ها معنيٰ ويگن هيڏي نه ايندي؟ نه هيڏي ويگن نه ايندي. اري مان چوان هتو ويگن ويندي تان. وڏو ٽائيم مس ٿي ويو. توهان کي تڪڙ آ مان سمجهان ٿو نه پر پري وڃڻو آ ڪراچي چئو ٿا نه وڃو ها مان ڪراچي ويندم ها اسان کي به وڃڻو آهي پر ايڏو پري نه هل ڇڏيس ويگن کي ڪوچ ته هاڻي اچڻو هوندو ڪوچ ڪوچ ها هيڏي ڪوچ ڪري آيو ڪوچ به نه ايندو نه بابا هيڏي ڪوچ ڪري آيو ويگن به نه ايندي ڪوچ به نه ايندو ويگن به نه ايندي ڪوچ به نه ايندي ڇو هڙتال ڪئي ٿا هتان هڙتال جي ڳالهه نه هي بينڊ وڇايا پيا آهن هيڏي ڪري ٽائر پنچر ٿيڻا آهن چون معنيٰ انهن جو رستو هي نه آهي هي نه آهي هو ٻاهر آهي اڇا صحيح مين روڊ تي نڪري ٿو نه ٻاهران اتي هوندو. دير ٿي سي نه هل ڇڏ پر ٽرڪ وارو پهچي وڃي مان چوان سوال تي کيون وڃي ٽرڪ وارو ٿيندو نه ٽرڪ وارو ها تون لڳين ٿو ٽرڪ مٿان هلائيندو هجين پاڻ هي ته ٽرڪ باقي نه ايندي. بابا جهڙا ٽرڪ کي پيتا تيرا ٽرين کي پيتا ڀلا هي به روڊ آ هو به روڊ آ سو هت نه هلندي آ ٽرڪ. نه بابا هيڏي ٽرڪ ڪيئن هلندي تون پاڻ ٻڌاء. ڇو پيتا ڪون. پوء ڦيٿا جڏهن وري ان جا رما ان ۾ سڀ لڳل هجن پوء يا جڏهن ٽيوب ٽائر نه هجن پوء متان هتي هلي پٽڙيء تي باقي هونء ته نه هلندي. ها. ها. يار مان کي اصل ۾ وڃڻو هو سلطان ڪوٽ. سلطان ڪوٽ. ها. پوء يار هڪڙو ڪم ڪر نه سلطان ڪوٽ ته ويجهو آهي پنڌ هليو وڃ پنڌ پنڌ هليو وڃ. نه پنڌ هاڻي ڪيئن هاڻي اسان پنڌ گهمندا آهيون يار ڀلا ايڏا غريب آهيون ڇا ٿو. امير آهيون. ها. پوء هتان نڪرندين نه ٻاهر. ها. جهازن جو اڏو ٿي. اڇا. جهاز ۾ چڙهي هليو وڃ. اونئي وڏو آفيسر به آهين امير به آهين اٿ. نه اهو سلطان ڪوٽ ته ايئرپورٽ ڪونهي پوء ڪيئن لاٿو جهاز. مٿان ڦٽي ڪندين نه. اڙي پوء ته مرد به مٿان ڦٽي ڪندو ڇو بابا. وڃ بابا مون کي بيزار نه ڪر تنگ نه ڪر اڳ ۾ ويٺو آهيان مان هتي. گڏا گهرو ملندو ڀاء. ها گڏا گهرو ملندو. الائي گهڻو ڪرايو وٺندو سلطان ڪوٽ. اڙي هيڏي چئين ٿو مان امير آهيان وري چئين ٿو گڏا گهرو ملندو. نه هيڏي هاڻي چئو ٿا نه ويگن به نٿي اچي ڪوچ به نٿو اچي ٽرڪ به نٿي اچي ته نه مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء. پڙهيل آهين؟ ها الاهي. گهڻا درجا پڙهيو آهين؟ درجن کي ڇا ڪندين؟ مان هاڻي ڪيترا درزن پڙهيل آهيان. درزن نه درجا گهڻا پڙهيو آهين؟ نه نه مان الاهي پڙهيل آهيان اهو حساب ۾ ناهي معنيٰ ايترو پڙهيل. توهان گڏهه ڳالهه پايو ٿا. بابا تون وڃ مون کي تنگ نه ڪر خدا کي ڊسٽرب نه ڪر. گڏهه ڳالهه ڪونه ٿي. بابا وڃ اسان ٽائيم ته ويسٽ. ڪرايو ڏيندومانء 500. بس گاڏي آئي آهي وڃ تون. هل وڃ. وڏي ڳالهه آهي. مان ٻاهر ڏسان. هل استاد هل. ها يار غلط آهيان ڇا جائي به. بس ڏسان ٻاهر گڏا گاري تي وڃان سلطان ڪوٽ ۾. الائي ڪڏهن ڪڏهن ٿا ماڻهو ڇڙجي اچن خدا جو قسم اهڙا هتي ڇا واقعي هر دير ڪئي آهي ويگن الله وري مان به ويگن ٿو چوان الائي چانهه پيئڻي ٿي منهنجي ڏاڍي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.